اچھا سر، کہ وفاقی حکومت کہ اسپیشل پیکج بنائینگا، جوڑ کنگا جنوبی بلوچستان ءِ دیمروی واسطہ، ایشی توکا بلوچستان حکومت ءِ چے کنٹریبیوشن بوت کنت اور پدا شما ایشی جنوبی بلوچستان ءِ خصوصاً دیمروی واسطہ صوبائی حکومت ءِ چے ترجیحات ایں؟ بچا اے پیکج کہ مرچی منسٹر پلاننگ کمیشن صاحب ءَ جو است اناؤنس کتگ، بیسکلی اے پیکج ءَ را نیشنل ڈیولپمنٹ کونسل ءَ جو استیں آئی تہا آئی اناؤنسمنٹ بوتا۔ ایشی توکا پیکج ءِ کہ ہرچی کہ تئی پروجیکٹس آں، آ روڈ سیکٹر بہ بی شر، ڈیم سیکٹر بہ بی شر، و ہما اچھیں پروجیکٹس آں کہ آ جو استیں مردمانی سوشو اکنامک یک تبدیلی واسطہ یک شریں جو استیں یک گیم چینجر بوت کناں، آہاں گورنمنٹ آف بلوچستان ءَ جو استیں پروپوزڈ کتگ۔ تو ایشی ایگزیکیوشن ءِ جو استیں میتھڈ ءِ واسطہ ما انگا جو استیں ڈیلیبریشن کنگا ایں کہ ما ہنچیں طریقہ ترتیبی جو استیں جوڑ بکنیں کہ ایشی ایگزیکیوشن جو استیں 2-3 سالہ بہ بی اور 2-3 سالہ اے پوری پیکج بیت انت تو یوٹیلائز بہ بیت انت۔ تو آئی حوالہ ءَ تنیگی ہنگا گوں فیڈرل گورنمنٹ ءَ گوں میٹنگ مئے ہستن گوں اور صوبائی گورنمنٹ ایشی توکا جو استیں یک کلیدی کردارے اور صوبائی گورنمنٹ وتی کردار ءَ جو استیں بخوبی ادا کنگا انت۔ اچھا سر، ایک ایشی کہ تو وتی علاقہ نمائندہ بلیدہ دیمروی واسطہ تو چونیں پیکج دیما آورتا، تنی وتی ہما کہ ترقیاتی پیکج کہ استیں چچو پرسنٹ اے سرا کار بوتا، اے توکا چی چی استیں؟ بچا صوبائی گورنمنٹ ءِ وتی پروجیکٹس ہستاں، اے سال ءَ جو استیں ڈسٹرکٹ کیچ ءِ واسطہ تقریباً 8 ارب ءِ پروجیکٹس استیں صوبائی حکومت ءَ منظور کتا۔ آئی توکا بلیدہ ءِ واسطہ کہ تو جہاں تک گپ جت، آئی توکا جو استیں 1 ارب ءِ جو استیں ڈیولپمنٹ پیکج ایں، آئی توکا روڈانی وائڈننگ ایں، آئی توکا واٹر سپلائی ایں۔ ایشی ءَ چہ علاوہ کیچ ءِ توکا پیسرا یک ڈگری کالجے بوتا، انوں صوبائی گورنمنٹ ءَ جو استیں سے ڈگری کالج دگہ مزید جوڑ کتا۔ آئی توکا تمپ ایں، بلیدہ ایں اور تئی جو استیں ہوشاپ ایں۔ ایشی ءَ چہ ہٹ کے لہتے اہمیں کار جو صوبائی گورنمنٹ ءَ کتگاں، آئی توکا تئی ڈیٹاکسیفیکیشن اینڈ ڈرگ ریہیبلیٹیشن سینٹر ایں، آ ہوں جو استیں فنکشنل بوگا ایں تو آ وتی جو استیں مردمانی علاج و معالج شروع بیتیں۔ آئی علاوہ دارالامان ایں، انوں صوبائی گورنمنٹ ءَ منظور کتگ۔ بلوچستان خضدار یونیورسٹی ءَ جو استیں یو ای ٹی خضدار ءِ یک سب کیمپس اسٹیبلش کتگ تربت ءِ توکا، آئی توکا داخلہ جو استیں سپٹمبر ءَ تا آنورڈ شروع بنت انت۔ ایشی ءَ چہ علاوہ تربت ءِ کہ جو استیں ماسٹر پلان ایں، ایشی واسطہ 3 ارب روپی مزید داتا گوں۔ تو لگ بھگ کہ تقریباً ارباں روپیہ جو استیں پروجیکٹس استیں اے ڈسٹرکٹ ءِ توکا صوبائی گورنمنٹ ءِ نیمگا استیں۔ بلے چونکہ تو وت سرپد ئے، اے مئے ڈسٹرکٹ سکیں پسماندگیں ڈسٹرکٹ اے، ایشی توکا جو استیں کنیکٹیویٹی ءِ مسئلہ ہستاں، ایشی توکا جو استیں ہیلتھ ءِ ہوں ایشو ہستاں، ایشی توکا جو استیں ایجوکیشن ءِ ایشو ہستاں گوں۔ اے درہانانی واسطہ صوبائی گورنمنٹ ءَ جو استیں ریکویسٹ کتا فیڈرل گورنمنٹ ءَ کہ تو ہما کہ میگا پروجیکٹ آں، آ کہ آئی واسطہ مزنیں زرے خرچ بیتیں، صوبائی پی ایس ڈی پی آہاں شاید کت مکاں، تو مہربانی کن آہانی واسطہ مارا پیکجے بدے۔ تو پمے خاطرا اے پیکج ہم منظور بوتگ۔ اچھا سر، ایک ایشی کہ تئی علاقے توکا، بلیدہ زامران ءَ تئی حلقہ توکا تئی علاقے، اودا منشیات ءِ حوالہ چہ یک بلاہیں تحریکے شروع بوتا۔ اینوں خاص کر اے زیادہ گپ دیما پیداک کہ تئی علاقے توکا اسسٹنٹ کمشنر تنی وھدے نیستیں، تحصیلدار نیستیں، نائب تحصیلدار بھی نیستیں۔ اگاں کسانیں گونڈیں مردمے علاقے مردم کارے واسطہ وتی لوکل دستخط کنگ واسطہ اینا تربت ءَ آرگ کپیتیں۔ سر، کہ انتظامی امورانی سرا یا کہ افسرانی تعیناتی حوالہ چے گوشے؟ بچا منشیات ءِ حوالہ خصوصاً بلیدہ ءِ نوجوان یک شریں گامگیجے زرتگ۔ تو آ گامگیج ءَ را جو استیں پوری مکران ءَ جو استیں آواز چست بوتا و اے بلکہ جینوئن آوازے و منشیات یک انچیں جو استیں سماجی برائی اے کہ آ معاشرہ ءَ جو استیں آئی بنیاداں کھوکھلا کنت انت۔ تو اے حوالہ ءَ چونکہ ایشی یک ہولیسٹک اپروچے لوٹیت انت، ایشی سرا پیسرا ہم منشیات کہ پیڈلرز بوتگاں، آہانی خلاف ما کاروائی کنائینتا۔ بلے چونکہ صرف یک طرفہ کاروائی بوت نہ کن، اے سالا جو استیں ما بلیدہ ءِ واسطہ یک ڈرگ ریہیبلیٹیشن سینٹر منظور کتا، آئی توکا تقریباً کوئی 60 ءِ قریب اسامی آں۔ ایشی ءَ چہ علاوہ تربت ءِ کہ پیسرا کہ ڈرگ ریہیبلیٹیشن سینٹر بوتا، آرا اپ گریڈ کتا، آرا ڈیٹاکسیفیکیشن اینڈ ڈرگ ریہیبلیٹیشن سینٹر کتا اور 2 کروڑ روپی آرا سالانہ جو استیں گورنمنٹ آف بلوچستان گرانٹ داں۔ پیش و گیشاں ہرچی کہ ایڈکٹڈ بوتا، آ کہ اتکا، آہاں وت جو استیں آئی مردماں لواحقیناں زر داتا و آرا علاج کنائینتا۔ بلے نوں ما چون کتا کہ نوں ہر مردمے کہ ڈرگ ایڈکٹڈ ایں، آرا گورنمنٹ آف بلوچستان آئی علاج معالجہ وت ذمہ داری ءَ زورت ایں۔ بلکہ ہدا نہ ما پوریں بلوچستان ءِ توکا شش ڈیٹاکسیفیکیشن اینڈ ڈرگ ریہیبلیٹیشن سینٹر جوڑ کتگ۔ ایشی ءَ چہ علاوہ بچا پولیس ءِ نظام بوتا، تئی جو استیں انتظامی حوالہ ءَ ایشانا ما ایکٹیو کتا، اے جو استیں اودا ڈرگ پیڈلرز آں جو استیں گرگا انت، ایشانا جو استیں ایکٹیویٹ کنگا۔ مسئلہ بچا ایشیں کہ اے مئے ہرچی کہ کیچ ءِ ویسینٹی ایں، اودا گورنمنٹ ءِ دگہ شریں انفراسٹرکچر نیست ایں۔ اودا تئی لیویز ءِ، پولیس ءِ، یا اسسٹنٹ کمشنر یا نائب تحصیلدار، آہانی واسطہ اکوموڈیشن بندوبست نیست ایں۔ تو اے سالا کہ 1 ارب ءِ پیکج بلیدہ ءِ واسطہ کہ ما منظور کتا، آئی توکا ما اکوموڈیشن ہم جوڑ کنگا ایں گوں، نائب تحصیلدار ءِ، نوکیں جستے پولیس لائن ہم جوڑ کنگا ایں گوں، تاکہ جستے یک شریں سیٹ اپے اودا گورنمنٹ جوڑ بہ بیت انت، او تاکہ ہمے کہ ڈرگ پیڈلرزاں یا کہ چھوٹا موٹا جستے اودا دز و ڈونگاں کہ مردماناں جستے تنگ کتگ اش، ایشانی جستے کنٹرول کنگ ءِ واسطہ و ایشاناں جستے سیدھا کنگ ءِ واسطہ یک شریں جستے یک میکانزمے اودا ما جوڑ کنیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔